نرحبها مباشرة مع أول ربط تلفزيوني من نوعه بين محطة إماراتية تلفزيون دبي ومحطة إسرائيلية القناة 12 ومحطة بحرينية تلفزيون البحرين. أهلا وسهلا، شالوم، تحية محملة بالسلام من مركز الأخبار في تلفزيون دبي إلى الزملاء في القناة 12 الإسرائيلية، وتحية سلام إلى زميلي في تلفزيون البحرين. نرحب بكم في هذا الربط الأول من نوعه بيننا كإعلاميين من دولة الإمارات ومن إسرائيل ومن مملكة البحرين. أهلا محمد، شالوم يونت، تحية سلام منا لكم من مركز الأخبار في تلفزيون البحرين. صفحة جديدة بين مملكة البحرين ودولة إسرائيل. نرحب بكم في هذا اللقاء بيننا كإعلاميين من البحرين وإسرائيل. שלום רב לכם וערב טוב. רוחות של שלום בין מדשאת הבית הלבן למזרח התיכון, יום חשוב בהיסטוריה של הסכסוך הישראלי-ערבי. לראשונה שידור משותף כאן מחדשות 12 ישראל ומתחנות הטלוויזיה הממלכתיות של איחוד האמירויות ובחריין. אנחנו אומרים שלום מירושלים, סלام עליכום, מסא אל-חיר, למוחמד אל-כעבי, מגיש המהדורה של דובאי TV, ולבסם אל-בדווי, מגיש המהדורה של בחריין, ממנה הבירה. שוקרן בסם, מוחמד, אנחנו שמחים מאוד ונרגשים לפגוש אתכם על המסך. נקווה לא רק להתראות אלא גם לשדר חדשות מזרח תיכוניות טובות.